تو کہ لڈے چداں ساہگاں گوات بارت، دور گوشاں منی بمبرے سوت جاں۔ گلیں چاروکاں، مرچی کہ من شمئے دیما اوشتاتگوں، شمئے کستر بلال عاجز، چہ منی نیمگا چی پر مہریں سلام۔ من اے سرزمین سرا کہ مرچی اوشتاتگوں، اشی نام دشت ڈڈے انت، اے میتگے نام سورو انت۔ اور مرچی اشارا یک ویرانی یا اندیم کتا۔ اے میتگے لڈگے لہتیں سبب انت۔ آ ایش انت کہ انسان ءِ زندگ بوگ ءِ ہاترا اولی چیز المی آپ ایں کہ آئی ءَ را زندگ کن، بلے ادا تاہاپی ءِ سبب ءَ اے میتگ چدا چہ لڈتا یا وہدیا وتی بانوری مراداں بوتا، پر کندگ بوتا، بلے مرچی ویرانیں اور رمیزاں دروازگ گپتگ انت۔ ادا آپا چہ ابید ہم آدگہ آسراتی نہ بوتگاں، چو کہ پہ انسان ءَ زند گوازینگ ءِ ہاترا ضرورتاں، بجلی، تعلیم، ہچ چوشیں آسراتی ءِ نامیں چیزے نیست۔ او یک پرائمری اسکولے استیں پہ نام بندی، بلے اودا آ دورا نہ استاد بوتا، نہ چوشیں تعلیمی سنچ و بودے بوتا۔ پمشکا اے بازار مجبور بوتا و لڈتا و یک یک بوتا و شہرا ایر کپتا۔ گلیں چاروکاں، اے ہند و دمگ پہ شکارا ہم نام گپتگیں ہند و دمگے۔ آسک و سیدانی تردگے جاہ اے سرزمین ءِ دلبندیں۔ پہ وہد و موسم کپوتانی کوکو تئی گوشاں کپاں، کوش ءِ لیلارگ، درچکانی زیبائی، درست ترا اے ندارگ گندگ ءَ کاہنت۔ نوں بیائے ما شمارا پش کپتگیں اے ندارگانی سیل و سواد ءَ پیش داراں۔